Salam alaikum. Donc, bienvenue dans la correction de l'exercice 2, un exercice sur le système. Donc, on a le système S, 5x plus 6y est égal à 380 et x plus y est égal à 70. Donc, il nous demande de résoudre le système algébriquement, c'est-à-dire la combinaison ou la substitution. Donc, je vais faire la substitution. Donc, la substitution consiste à isoler la variable une équation. Donc, préférable, نختاروا ديك la variable اللي ما مضروبه في حتى شي حاجه. Donc, انا غادي نختار y. Donc, voilà, déterminant. Bien sûr, ما ننساش انني نشرح déterminant y en fonction de x fin dans l'équation 2. Voilà. إذا غادي نجبدها ce qui donne que y est égal. Donc il est جبدتها donc نكمل بلا noir préférable. Donc il est جبدتها من هنا غادي تولي ليا y est égal 70 moins x. إذا هنا une fois جبدت y غادي نمشي نغومبلاسيها فين في la première équation. Donc c'est ça ce qu'on va écrire, remplaçant y par 70 moins y moins x لأن y هي 70 ناقص x. donc y غنعوضها ب 70 ناقص x ولكن فين. donc هنا dans l'équation 2 je vais la remplacer dans l'équation 1. voilà ce qui devient هيا تبقى عندي 5x هيا 5x plus 6 fois y هي 70 ناقص x غادي نغومبلاسيها 70 moins x est égal 380. كمل لي calcul ديالي. donc 5x plus donc 6 fois 70 ce qui donne 420 ou plus 6 fois moins x il y a moins 6x est égal 380. donc انا غنكمل هنا. donc 5x نحسبها 5x moins 6x c'est moins x plus 420 est égal 380 يعني moins x est égal 380 moins 420 ce qui donne que moins x. donc غادي نحسب ناقص 420 ce qui va donner moins 40. donc x c'est 40. حنا on sait que quoi. donc on a déjà انا لقيت x هذه لقيتها 40. donc نحسب y. هاي on a y est égal 70 moins x et x égale 40. donc y est égal combien. 70 moins 40 اللي هي ce qui donne 30. وما ننساش l'interprétation ديالي. donc la solution du système, voilà, et le couple 40 30. donc le couple 40 30. وما فيها باس une fois لقيت هاد لو كوبل هذا نجي لهنا ونعوض نشوف واش نيت هذه سوليسيون ولا لا. donc نعوض x ب 40. donc 5 fois 40 plus 6 fois 30 ونفيريفي نحسب. donc 5 في 40 غتعطيني 200 وهذه غتعطيني 180. donc سي بيان 380 ونعوض حتى هنا. donc 40 زائد 30 donc سي بيان هي 70. donc لا سوليسيون صحيحه. خصني نعوض فيهم بجوج ويعطيوني. donc سينو ما عطانيش راه كاينه اون فوت وخاصني نشوف لا فوت فين كاينه. d'accord. passons maintenant à la question 2. donc la question 2. donc l'association des parents d'école a acheté 70 livres pour la somme de 3800. donc واحد الجمعيه ديال الاباء شرات 70 كتاب ب 3800 درهم. وهاد الكتوبه ديال الماط وديال الفيزيك. قال لك الكتاب ديال الماط داير 60 درهم والكتاب ديال الفيزيك داير 50 درهم. قال لك كيل لا سوم دو
de chaque bien sûr ولا quel est le nombre de livres ديال المات وديال الفيزيك شحال شراو من كتاب ديال المات وشحال شراو من كتاب ديال الفيزيك غير هو هنا خصنا نردوا البال انا ملي تندير واحد لو باساج تيبان لي كيلكو باغ راه هادي راه هي هذيك اللي فوق منا فيكو فيها 3070 غير هو الا بغيت نخدم بهذيك ليكواسيون اللي قبل خاصني نرد البال كو اكس خاصني نعطيها للفيزيك حيت لا عطيت اكس للمات السيستيم غادي يتبدل ما يبقاش عندي نفسه هو اللي الفوق دونك la première étape il y a le choix de l'inconnu donc le choix de l'inconnu donc le choix de l'inconnu donc déjà هنا l'inconnu فهما عندي هو le nombre ديال لي livres ديال les maths et ديال الفيزيك donc x donc x غادي نعطيها le nombre des livres physiques باش يخرج ليا نفس السيستم للفوق دونك لو نومبر دي ليفر ولا لو نومبر دو ليفر فوالا دي دونك بي سي فيزيك و y لو نومبر دو ليفر ديال لي مات ونجي لا ميز en système d'équation la deuxième étape la mise en système. Voilà, donc la mise en système des équations. Donc deux équations bien sûr les غادي يخرجوا ليا. دونك اشنو قال هاد الكتابه شحال من كتاب شراو قال لك 70 كتاب يعني الا درت x بلس y غتعطيني 70 مزيان. من بعد اشنو قال لي الكتاب ديال الفيزيك ديال 50 درهم والمات 60 درهم دونك 50 x plus 60 y est égal 3800 اذا هذا ها هو السيستم اللي خرج ليا واش كيشبه السيستم اللي كان عندي دونك راه هو نفسه واخا مقلوبه ليكواسيون 1 و 2 صافا غيان شونجي غتبقى نفس الحاجه اذا هنا باش نوصل لهذاك السيستم اللي عندي الفوق فانا جو في ابليكي واحد لا بتيت سامبليفيكاسيون دونك جو في ديفيزي لو تو بار 10 50 sur 10 ça va nous donner 5 60 sur 10 غتعطيني 6 ou 300 sur 10 غتعطيني 380 donc c'est le même système on dit la résolution du système donc vu que c'est le même système donc pas la peine de le résoudre deux fois voilà donc je vais numéroter donc c'est la première question donc d'après la question, bien sûr la question 1, voilà la solution du système et le couple, voilà, et le couple شحال 40 30 ونجي le retour au problème ou là à l'interprétation de résultat donc ça dépend les bridges donc, interprétation du résultat يعني كنجاوب على داك السؤال اللي طرح ليا اللي هو كيقول لي le nombre de livres ديال les maths ou physique donc le nombre donc اشنو عطينا x هو الفيزيك le nombre de livres voilà de physique est combien et 40 ou le nombre de livres ديال les maths voilà et 30 voilà اذا هذا هو لو بروبليم ديالي كان انني خصني ندير لو شوا دو لانكوني اللي هو مزيان وخصني ندير واحد لا ريدكسيون واحد سامبليفيكاسيون بور طومبي باش نلقى داك لو سيستم اللي هو عطاه ليا دونك من بعد لا تروازيام قال لي ريزودر غرافيكمون لو سيستيم سويفون اذا باش نتكلموا لو طون اللي بريسيز واحد لا ميثود راه الا ما درت شي حاجه من غيرها راه سي فو ميم سي الريزولتا يكون صحيح داكور دونك لو سيستيم اللي بغينا نحلو غرافيكمون هو هذا دونك 3 دونك انا نكتبو هنا باش يبقى حدايا 3x plus y est égal à 2 ou 4x plus y est égal à 1
دونك هذا هو لو سيستيم اللي بغيت ندير ليه لا ريزوليوشن ديالو. اذا اش كنعرف ديجا انا خصني ليكواسيون ريدويت ديال كل ايكواسيون ولا ديال كل دغوات. اذا ديجا ليكواسيون ريدويت ان رابيل دونك هي اللي كتكتب على سو فورم y est égal à x plus b. يعني هاد لي زيكريتور هادو خاصني نحولهم شي حاجه هكا. هذا كيتسمى لا بونت ولا الكوفيسيون ديريكتور، وهذا كيتسمى ا لوريجين. يعني هذا هو ديك النقطه اللي كتقطع فيها لا دغوات لاكس دي زوردوني، محور الاراتي. اذا غادي نجبد هنا ليكواسيون ريدويت. شنو عندي 3x plus y est égal à 2، يعني y est égal 2 moins 3x. دونك حنا نسبقوا x هي الاولى، غتولي لي y est égal moins 3x plus quoi plus 2. اذا هذه هي لا بروميير دغوات. ندوزو لا دوزيام دغوات. 4x plus y est égal à 1. donc y est égal 1 moins 4x. انا بغيت نسبق لي x باش نكتبها سوفيستيكا. donc y est égal moins x plus 1. فوالا. اذا دابا غادي نجي لا ريبريزونطاسيون دي بوين. نعرف لي بوين لي ابارتيان لهاد لا دغوات باش نرسمها. كناخذ اي اكس بغيت، و بريفيرابل اش قلنا الا كان هاد لوردوني ا لوريجين صغير ناخذوه هو. دونك الا عوضنا هنا اكس بزيرو غتولي ناقص 3 في 0 زائد 2 غتعطيني y 2. دونك ها هي 0 غتعطيني افيك 2. الا خديت y x est égal à 1 غتولي ليا موان 3 فوا 1 غادي تولي ليا موان 3. هي ناخذ x est égal à 1 y est égal moins 3 fois 1 plus 2. هي moins 3 plus 2 est égal moins 3 plus 2 c'est moins 1. يعني 1 فوالا اللي درت هنا 1 كنلقى y moins 1. لا ميم شوز هنا لوغ دوني ا لوريجين صغير دونك ناخذو 0 ها هو 0 1. دونك الا خديت هنا x est égal à 1 ها هي دونك نكتب 1 نشوف y شحال غتخرج ليا. غتولي ليا y est égal moins 4x fois 1 plus 1 c'est moins 4 plus 1 اللي هي شحال moins 3. donc y est égal à شحال moins 3. donc هادو لي دو بوين او لي بوين اللي غادي نصب بهم لا droite ou bien les deux droites ديالي. donc je vais tracer un petit repère. donc je vais tracer le repère à la main. و vu que ما عنديش هنا les instruments géométriques وغادي ناخذ تقريبا 2 carreaux هو 1 cm. نتوما là vous devrez bien sûr travailler avec le centimètre. donc voilà donc ناخذو donc واخا ولا ناخذو غير لي كارو الصغار ها هما 1 2 3 4 moins 1 moins 2 moins 3 moins 4 1 2 3 4 moins 1 moins 2 moins 3 moins 4. donc نكتب 1 donc voilà. donc on a moins 1 moins 2 moins 3 moins 4 ici 1 2 3 et 4. donc moins 1 moins 2 moins 3 et moins 4 ici 1 2 3 4. donc هنا le sens positif في هاد les deux. وغادي نمسح هادشي هذا اللي بقى شايط هنا. voilà. اذا bien sûr c'est l'axe des abscisses اللي هو x و l'axe des ordonnées اللي هو y. donc نرجعوا نشوفوا لي بوين باسكو بعاد شويه. donc ها انا غنكتبهم pour la première droite غادي نكتبهم بالاحمر. لي بوين اللي كاينين هما 0 2 و 1 moins 1. la deuxième droite je vais avec le vert donc 0 1 ou 1 moins 3. اذا voici les points اللي غادي نرسم بهم. donc نبداو la première droite اللي هي بالاحمر. اشنو فيها 0 2. le point 0 2 elle est là ها هو. le deuxième point 1 moins 1 donc le deuxième point 1 moins 1 elle est là. donc je trace la première droite اللي غادوز ما بين هاد les deux points هادو ها هي. voilà. اذا ندوزو لا دوزيام دغوات اللي هي en vert. اشنو فيها 0 1 0 1 le voilà ها هو. ومن بعد فيها 1 avec moins 3 1 avec moins 3 elle est هو هذا donc le point 1 moins 3. et je vais tracer la droite qui va passer par ces deux points là. il y a 1 moins 3. voilà.
إذن les deux droites ça se voit clairement qu'ils se croisent à le point هذا. Donc le point d'intersection, donc le point d'intersection des deux droites, voilà, et le couple quel couple, donc il a درت la projection غنلقى moins 1 هنا درت la projection غنلقى 5, donc et le couple moins 1 5, donc la solution du système et le couple moins 1 5. دونك هنا لا بليبار اش كيجي يدير كيرسم غير لي دو دروات وكيشوفهم كيتقاطعوا ما كيكتبش هذا الشيء هذا. مي راه لا فري كيسيون سي سا، دونك il faut faire ça pour trouver ça. دونك انا درت هذا وما كتبش هذه راه بحال ما درت والو. دونك هنا كنشوفوا بلي هذا لو بوين لي ديفيي ان بتي بو، ولكن راه لو بوين دونك باسكو لا فيغور راه ابروكسيماتيف. دونك هذا هو لو بوين دانترسيكسيون. وما تنساوش اون فوا نخرجوا نرجع اون فيريفيكاسيون بتيت فيريفيكاسيون، نرجع لو سيستيم ديالي هو هذا ونعوض موان 5 ونشوف واش غيعطيوني هاد لي دو.